باغ يعني كتستكثر فيه النظام بروفيسيوناليزم نتاك فاريناس سي بروفي اللي خدمينك كيبيريني ils se font comme à chaque fois avancer dans ce sens ça veut toujours جديد de quelle façon يخدمها c'est-à-dire بلي نعطيك فاريناس سي كيلكان كي طرافاي اذا خدام ما يخدم تحضر 8 كومبوزينا سي 8 اور بلوكي باغ سالاري ماشي سالاري يخدم ريمانيس من الكاميرا. Un marchand du bonheur. Je suis jamais chargé, j'aime beaucoup ce que je fais. Je suis exactement quelqu'un qui bon, non seulement un marchand du bonheur, mais c'est moi qui le crée. كيف اللي خدمة على الفن خدمة السنيينو باسكو سي حملة سي ابري خدمة على الفن صافي خدمة نولي مكينين غير الفن اي غادي نعجبو باسكو تشفي عارف جاي فيلم تاع غاني لولا كان ايبي فيلم ولا حاطه كيطاط شنو هكذا مشطوح فوالا لي مولاني ياكل لي غدا يشنو كيما يشنو جدي يشنو وي شنو كتر مايون ما فامي دونك خدمه مي فريمون ابري بقى غير ندفع 100 مليون في الخمار الالبوم غير ما الى 100 200 نون ستوب صدير تبغارا دولار تبغارا يدير الميوزيسيان ديالي يقعد كيلابك ديالو كيك شوز دو مانيفيك ما نروح وسقى غير شحال بس نروح نتلاقوا ما عنديش شحال هكا خلصه يعني زدوا تنيغوسي غير الالف ما ساعه ما جات انا بيردي واحده موانا لا غير تساعد ندير بنا ثلاث كمله انا اكزومبل الالبوم كاع نروح على نيويورك واستوديو افاتار باش ما كاين لي ميكس لي شونسون ديالنا سي لو توب دي ستوديو امريكان افاتار داير اللي فيه ميكسين لا ميوزيك ميو الفني افاتار با écoute c'est d'ailleurs les gens sont venus tu n'as pas négocié d'abord jusqu'à qui des ça est-ce qu'il a accepté باش كنا accepté la قال la musique ما تعجبها كاين اوكي ندير كا رونديفو ما تعجبها ولكن je suis pris jusqu'à 2015 داير وصل فيراري سا واحد 65 مات ولا كيدس 35 سنه مزيان فوالا moi je suis dans le niveau ياكي c'est parce que سبحان الله النيفو ياكي بوز مو مونطاج parce que je suis dans un niveau ياكي c'est parce que l'art البرا ياكي فوالا je le fais avec plaisir. كما تجمعتي كلام القول يعني أنا الموسيقى tout le monde s'accorde à dire les sept clarinets bien sûr ils dire qui ont quand même sorti la musique en dehors des frontières mais Ferraltine, il faut dire Ferraltine. Il faut la musique c'est la langue du monde. Quand elle est bien parlée, c'est tout le monde qui comprend et la sourde. Parce qu'il comprend. La musique hier تسمعنا exemple Danemark ولا هادشي شفتو لك et à la fin نروح باش السيلانس حاجه يحزن دون لي سونين حاجه يحزن et comprend rien mais la voix le son l'histoire باش لا touche ça ne s'explique pas voilà donc moi je suis à ce stade-là si je le fais avec plaisir c'est vrai que نقول لك واعره parce que la musique est téléchargée c'est une catastrophe نعم وقت كان ناوي يدير من باش نسجل باش تخمع نيبورت كوز مي غاره باش تخمع العالي ça va pas être facile دوبل البوم اللي السنه دي فيغاريني كيتسمى BRTV la génération 2000 عباس كان كاين ذا ديفا يا نص الليل